as an example of what contemporary regional architecture should be. There are very few examples of the quality that Rasem has produced over his career and continues to produce. I think it's a great privilege to see him with us here tonight. It's something we've been looking forward to. And personally, for me, there's an elegant symmetry to tonight. The very first project I worked on, the first two projects I worked on as an architect, were collaborations with Dr. Rasem Badran and Dr. Halim Ibrahim. The first, and this will age me, was the Science Oasis competition. I was an intern in Halim's office. It was the first experience for me with professional architecture. And then when I graduated, I worked as a junior architect on the first project, which was the Yalt Tamir. For those of you who are not aware of these two projects, they're real milestones. Wahed El Uloom is a new typology of what a museum could and should be, as many of Dr. Rasem's work are. And the other Tamir was a rethinking of a commercial prototype that has completely proliferated the Arab world and the Gulf. And the work they presented in that collaboration, I think, was very special. If anyone is a render artist or an aspiring render artist, I highly recommend you look up the work of Dr. Rasem, some of the most beautiful watercolor renders you'll ever see, particularly for the project of Riyadh al-Tahmir. And the symmetry of that is last year, I had the opportunity once again to work with Dr. Rasem's office, Dar al-Amran in Amman, but this time as a professional architect myself, as a sub-consultant for work that he is doing to create what we hope will be one of the largest inclusive communities for autism anywhere in the world, but it will be located in the United Arab Emirates. So personally for me, this is a very rewarding experience to finally be able to host him here at AUC, and I'm sure you will all join me in thanking him for coming this evening and welcoming him to the stage. Better not to speak because she's talking about history. And I'm really glad that I came back to you. I know the campus when it was in construction. I used to accompany my friend and my brother, hope that he's in good situation now. And he always was discussing with me what's going on, what will be done in the future, and then the future will come now today. I mean, yeah, I'm not talking about actual. Living space for you, because you made it. When we put in Arabic, it's an insane, not the building. So you make this university a place through your presence in it, and acting with its quality and its knowledge. Actually, give you knowledge. I mean, you don't need to read books, just live with your campus. I mean, understand the quality, different. التنوع المادي يتعامل مع التنوع الاجتماعي هذا هو الأدية العمارة فأنتوا you are fortunate that you live in a living book it's not just or it's not IT or from internet you are witnessing this process I hope this will give you lessons how to understand your social let's say problems social urban fabric which is presented through your campus. Maybe I will speak in Arabic because I studied in Germany. I put my Arabic language because I spent 10 years in the 60s. I was part of the students' revolution, so I was a troublemaker in a way. I met Jonathan Friedman, I met Peter Cook from Ashgram, so it was a time of the golden time. And I taught my Arabic language. And now I came back to Jordan and I started speaking Arabic. And then I took the German, and then I tried to capture the English through my praxis. I haven't learned English in the school. So that's why I think I prepared to speak in Arabic, because there's some kind of emotions which I can present better than when talking English. So excuse me, I mean, my friends from Europe and from Asia, if you give me a chance, maybe the picture will speak for itself when you look at the situation. So, yeah, what I can say now. هلا أول شيء أنا سعيد أن أكون معكم مرة ثانية. العنوان المحاضرة هي حول إنسان المدينة أو إنسان
وهذه عدة اعتبارات، في منها أنسنة مادية، في منها أنسنة اجتماعية. كيف نوفق بين المادة والإنسان؟ نحن نعيش في مدن صناعية، نحن نعيش في مدن أشهر بمصادر البترول. مصانع ليست مدن تعطي الإنسان قيمة لذاته وقيمة مع الآخر. تعطي الإنسان قدرة أن يتعامل مع الآخر، أن يتحاور معه. نحن نعيش في عصر للأسف عصر الإنترنت الذي جعله أو الموبايل الواتساب وغيره تجعل الإنسان معزول عن الآخرين. هو يتصاحب ويتصادق اللي بيتشو ما في أكشوال، ما في أكشوال how I can perceive you, how I can communicate with you or the communicability يعني تقدر التواصلية. هذا في نحن المدينة فيها التواصل، هذا أهم شيء عندنا. هذه الصورة إلى قصة. أنا دائما لما أسافر أحيانا لما أحجز شركة الطيران تنزعج مني إن أختار شباك معين، أختار وقت معين للسفر حسب الشمس اللي بصور من الطيارة. وكثير أحيانا كانوا يسألوني الركاب ليش بتصور؟ يعني إيش أنت شايف؟ هاي المشكلة، الناس ما تشوف هذا. هل أنتم ترون الشيء أمامكم؟ أنا بسألكم هل تستغلون حواسكم اللون أعطاكم إياه لتتعلموا ما حولكم، ما يجري من حولكم، التعلم من المراقبة والحس وليس من الكتاب. أنا أجزم أنه يمكن 50% أو أكثر الناس لا يحسون. ومدننا شرطنا لا نحس، هذه المشكلة فيها. معلش أنا شوي قاسي بس لازم أحكي، لأن عملي هو يبحث عن كيف تحس وكيف تشعر وكيف تستشعر الحيز الذي تعيشه. سيف العداني عنده سعلة جاي بسعلة ويروح. أي يا سيف إيه ده؟ على كل الصورة دي أخذتها من رحلة في أحد رحلاتي بين الرياض وعمان، واخترت وقت يكون قبل الظهر حتى تكون الشمس مالة شوية. صورت أمامي بشرين أذهلوني. صورت الشعاب التي نراها في جنوب الأردن وهي الشعاب الرملية أو الشعاب المائية كعروق الإنسان. وصورت الصحراء الجديدة كتلة الرمل المتراكمة. لماذا لا أصور هاتين الصورتين ثم أضعهم فوق بعضهم وأكون مدينة صحراوية؟ وقبل أيام أرسلت لإنسان مسؤول السعودية قال لي أنا عاوز أبني مدينة زي هذه السعودية بالصحراء. فإحنا عم نتحدث عن جمال الصحراء، الصحراء فيها سحر، فيها زي ما قال زوجتي قالت عن إبراهيم الكوني، اقرأوا إبراهيم الكوني، هذا إنسان كاتب ليبي وكان مرشح ياخذ جائزة نوبل. كتب عن الصحراء عن بعد، هو ينافس الصحراء هي الموت والحياة. وهذا الأج بين الموت والحياة هي تجعل الموقف موقف حي وليس موقف ميت. هذه الصورة أخذتها خلال 3-4 ساعة من موقعين مختلفين. الصورة اللي على الصورة هذه أخذتها فترة السعودية عبارة عن مال متراكمة، وهذه تحت جنوب الأردن قريبا من المنطقة دي، لكن دي عبارة عن طرق، دي عبارة عن مساكن. فوضعتها فوق بعضها فولدت بعد الصورة الثانية هذا التكوين. هو من الطبيعة يتعامل مع الهواء، يتعامل مع الشمس. فبعض من رأوا هذه الصورة قالوا لماذا نبني مدن صحراء بهذا التكوين الذي يحمي ذلك بذاته، يعني الحماية sustained ecology. لا أضعها في إطار هذا النظام الأقليدي الهندسي الصارم لنقول نحن مدينة حديثة. هاي مدينة حديثة وليست حداثة أن نقطع المدينة بطرق طوالها تصل إلى 4 كيلومترات وعرضها 100 متر أو 2. الآن أنا بمحطة في شغل اسمه أن أراقب الشيء وأولد حوار يومي مع هذا الشيء. وأنا أطلب أن أرى هذه الأشياء. يعني لو مثلاً أنا قاعد في الجامعة شفت تخان الطائرات، شفت طرق السماء. طب حدا شاف منكم حدا فكر في هذه الطرق؟ هذه كارثة عندما تكون طرق السماء هي طرق السيارات في الدنيا. جوجل أبهرني، يعني أنا شعرت جوجل هو بعلمك كيف تبحث عن الطبيعة وسلوك الطبيعة. الطبيعة التي هي خلقها الله كما هي، ثم الطبيعة التي يتعامل الإنسان بنوع من التصرف. هنا نحكي عن الساحل المائي، الرمال تحت الماء.
هنا كيف يلتقي اليابسة مع الماء ثم هنا اليابسة طرف لهذا المخطط الدائم وهذه فعل الإنسان لما أصبحت شرع عبارة نظام هندسي وليس نظام عشوائي أصبح هكذا المدن يعني هذه نظام المدن الحديثة الجريد سيستم شفناها اليوم في بعض المشاريع هي عبارة عن مراقبة كيف أفسر الحالة وأحاول أن أتحفظ أن أقع بهذا الفخ يعني أكون واعي أنه عندما تبني هذه الصور وأفكر فيها وأحاول أن أستعيدها في عمل ما يسمى العمل من صنع الإنسان وليس العمل الآلي الميكانيكي. هذه أحد الصور اللي أخذتها من جوجل أيضاً دي دار الجبار هنا تحكي عن التواصل، هنا تحكي عن الحوار، هنا تحكي عن الزمن كيف يخلق بيننا عبر مئات السنين. هذه أثناء لما وضعت مدن العمال الفلسطينيين، هذه وضعت خلال فترة وجيزة وهذه السلطة، يعني هذا النظام القمعي اللي هو المركزي حتى تراقب الطرق بتاع هاوسمان، يعني هذه نعتبرها من أسوأ ما ظهر في هذه المدن، يعني وضعت لمرافقة حراسة المدينة. المدينة المتعرجة تعتبر خطيرة بالنسبة للشخص الذي أو ما يسمى التخييم لأنه يتوه فيها. أنا يمكن أقول شغلة مضحكة في نابلس، مدينة نابلس مدينة جدا غنية بتعرجات وكان اليهود الإسرائيلي كان صعب يدخل المدينة لأنه كان يخاف منها. كلها عبارة عن زوايا مخبأة. فالمدن العضوية هي مدن تحمي ذات بذات، أما المدن المستقيمة هي مدن سهلة السيطرة عليها. هذه كمان يعني حلو الواحد يتذكرها كثيرا. بعد أثناء سفري بالطيارة أعجبتني هذه الصورة. هنا تبحث عن ما يسمى المدينة العضوية حيث تتداخل الفراغات العامة مع الفراغات الخاصة. والسؤال ما هي العلاقة بين الفراغ العام المفتوح والفراغ الخاص اللي هو الحيز الاجتماعي المحافظ وكيف نعمل حوار بين هذا الحيز والحيز الآخر. وهذا كان شغلي في كل ما فعلته. بعضه اعتبر ونجح وبعضه افشل او لم يعترف به، لكن هدفي كان كيف اضع هذا التوازن بين الكتله والفراغ، كيف اصمم سماء المدينه او ديزاين ذا سيتي سكاي. احنا نقول فراغ عام بس مش اي فراغ بدك تبحث عن قصص لهذا الفراغ، من فراغ ساحه الى فراغ زفاف الى فراغ زاويه. هنا تتولد لديك ما يسمى تتكل هذا الفراغ. يعني حوجيكم الصورة شوي مؤذية بس حتى نعرف إن إحنا إيش مدن فقدنا فيها الذاكرة. بس هذه الصورة يمكن تأملوها جيدا. إحنا لو شفنا بسماء سماء الجامعة هذه طرق الطاقات وهذه طرق السيارات. هل يعقل أن نعيش في مدن طرق فيها هي طرق الطائرات؟ يعني أنا كثير لما كنت أواجه الصورة هذه بعض الناس قالوا لي هذا مرعب، فعلا مرعب. يعني فيها إهانة للإنسان أن وصل إلى هذا المستوى في التفكير في تخطيط المدن، وأنا أدين يمكن الشركات العالمية في تخطيط الأيربن ديزاين، وكثير كان صار في خلاف بيني وبينهم، خلاف يعني حتى جذري، غير ذلك أسماء الشركات هذه. طبعاً الشركات للأسف أصحاب الفرع اللي في العالم العربي يدعونهم لتصميم مدننا. وانا اعتبر عندما يسمعوا اسمي يشعروا بنوع من عدم الارتياح لماذا التراسم ينتقد او لحل ما اراه. فهذه صوره تعبر عن ما انا اتجنب في عملي. هذه الصوره في مصر في القاهره جنوب القاهره المزارع. هذه المزارع اللي توزعت على المزارعين كل اخذ حصته ومنها نشات العشوائيات وهذه المزارع عبر الزمن تكونت. فانظر الفرق بين الزمن كيف يقتل الشيء فتره تتاملها. هنا العين تستغرق وقتا لتحصل ما يدري، هنا في قصه، هنا تراها ثم تعبر الى الاخرى. هل مدننا فيها قصه؟ هل مدننا تنظر الى الروف سكيل تجعلك تتامل ما هي قصص داخل المدن؟ نحن نعيش في مدن هامشيه. أغلب المدن الحديثة مدن هامشية، كلها عبارة عن مربعات، عبارة عن حتشوف الوقت الحالي كمان مؤذية. أرجوكم يعني أعطوكم من الإحساس بالشيء، وأن هذا الإحساس يؤدي إلى منتج أو إلى رد فعل
لعلكم يعني تحاولوا ذاتكم مع هذا القرار، تحاولوا تحاولوا مع يعني هي تصميم الاحتواء وليس تصميم النظام القطعي، هو بناء وليس صناعه، نحن نصنع مدن ولا نبني مدن، وهذه مشكله في العالم العربي. عندما تصنع مدن خلال فتره وجيزه لا تبني مدن عبر الزمن. لذلك انا اعمالي قليله النقطه، فلما تجد اصحاب عمل او ستيك هولدر او ديفلوبر يعتبرون انك تبني بناء مراحل وتتعلم من اول مرحله ثم تحاول تتفادى في المرحله الباقيه، تجد قصه نمو هذا الشيء زي نمو الطفل. الطفل لا ينمو خلال انسان، لا ينمو خلال ساعات، ينمو خلال سنوات. لماذا يتم ولوده من ايضا خلال سنوات؟ انا سعيد انه اوجدكم هذه الصوره، هذه الصوره تشكل عمل مشترك بين الدكتور كريم عبد الحليم اللي تعلمت منه الكثير، اللي هو اعاده تصميم الكامبس او الجامعه الاسلاميه العالميه في كوالا لامبور. يعني طريف هذا الموضوع عندما دعيت ان اكون انا مقيم للماستر بلان اللي عمل بهذه الجامعه، وهي عباره عن جامعه كانت مدينه صغيره في الطلاب، هي مدينه تصنع طلاب المستقبل كيف يفهموا المدينه، يفهموا معاني المدينه وقيم المدينه. زي ما انتم عندكم عايشين الان بالكامبس تبعكم، الكامبس تبعكم عباره عن نموذج للمدينه المعرفيه، تعلمك الفراغ، تعلمك الانتقال، تعلمك التنقل، تعلمك التنوع. فدعيت انا ودعيت ايضا عبد الحليم من غير ان يعرفوا ان نحن وعبد الحليم اصدقاء منذ زمن قريب، فكانت فرصه ان نجتمع سويا في هذا العمل التاليفي، ومنه اخرجنا هذا النظام العمراني الذي هو عباره عن قصه كيف تنتقل من حيز الى حيز، وكيف تكتشف هذا الحيز من خلال ما يسمى المكان الذي يعني يجعلك تفكر حوله. أذكر مرة اجتمعت في مؤتمر مع ديب سكن وتكلم عن اكتشاف الحيز من خلال تكسير وليس التعامل مع المحاور الاكشن زي ما تشوف في مدننا اللي عملوها الفرنسيين او المخطين الحداثيين. الصورة اللي بعدها بتبين هكذا كان المخطط الاصلي من قبل المهندس مريز معروف، مع أن المنطقة فيها جبال وفيها هضاب وفيها عناصر تجعل الوادي عضوي وليس هو هاي واي. فنحن حاولنا أن نستفيد من هذه المحددات، وهنا يأتي الفكر السياقي. هل أنت تتعامل مع المحيط بحساسية؟ إذا تعاملت مع المحيط بحساسية يصبح الفراغ نفسه المنشأ هو يسري هذا المحيط ولا يقتله. أنا عايش في مدن فيها الأنانية الذاتية، أنا عاوز أعمل شيء حتى أبين ذاتي على حساب الآخرين. أنا عاوز أعمل عمل أخاطب الآخر بحيث الآخر أن يرى هذا العمل يعرفه يصبح جزء من حياته اليومية، لا يكون فقط مجرد إعجاب ثم يقول أنا خلاص أنا شفته مرة ومش عاوز أشوفه مرة ثانية. وهذه مشكلة بالأعمال المعماريين ستارت أبس، هم بيبينوا حالهم يطلعوا هيكلة، الشيء العجيب، الشيء الغريب، طبعا هذا شيء غريب، كيف يستقبل الإنسان العادي؟ يجب أن كأنك تقول للإنسان العادي أنت جاهل، أنت حمار، ما بتفهمش، أنا أسكت منك. هذه عمارات طبقية، هذه عمارات عنف، أن تعلم الإنسان أنه هو لا شيء وأنا شيء عظيم. يعني هذا بعيد عن أخلاق، ما بعرف هذا مثال واضح لكم. طيب، فهذه كانت النتيجة، أن حاولنا نبحث عن نظام عمراني فراغي كل له قصة، ثم تحولت إلى المركز الذي يسمح لنا في المسجد البعض الكليات المرتبطة بالعلوم الإنسانية ثم تأتي العلوم العلمية وهناك ميدان. فكانت يعني كان الاسم مجلس الإدارة هو رئيس وزراء سابق، هو حيتحول إلى كمان شخصية مهمة بماليزيا أنور إبراهيم، كان هو المؤيد. أنا قال أنا جبت هذول الشخصيين من العالم العربي، أرجوكم يعني استمعوا لهم لما يقولون، لديهم المعرفة كيف أبحث عن مكان قيم. هذا الكلام كان في سنة 1960 أعتقد. هنا بس يعني تخيلوا الفرق بين هاتين السلطتين. هذه دمشق الشهباء، وهذه أحد الأحياء في إيران عملت أثناء عهد الشاه اللي هو مجموعة فرنسية. الآن انظروا أن المنظر من جوجل، حاولت أبحث عنها ورسمتها، وضعت بس البروبورشن او النسب بين السوليد اند فويد.
شوف اللوحة الثانية بتحكي إيه. هذه بإيران، هذا بدمشق. هنا ترى شيء ثم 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 تتركه. خلاص. شيء ما له قيمة. هنا في تساؤل، ماذا يجري هذا الأمر؟ تعطي وقت أكثر في النظر إلى هذا الشيء. أما الذي هو في الأعلى تقول له المرور العبور الكرام أنه لا يشدك. هناك ديزمون لاتر. هون في نظر وفي قصة. هذا الذي أنا أسعى له. تعني الوهم أنه ترى مسطحها العلمي فيها تناسب إنساني بين الكتب الفراغ وفيها تحول فيها تنوع فيها مفاجأة فيها اكتشاف. المدينة التي لا تكتشف فيها فراغات هي نفس المدينة لا تعرف بالذهن. أنا أسألكم، هل أنتم عندما تسيروا في أي مدن حديثة أو حتى في القاهرة، هل هناك في نقاط تستذكرها وتعرف بذهنك؟ إذا لا توجد هذه النقاط مع المدينة ليس لها معنى في ذاكرتك. المدينة هي الذاكرة التي تبقى في الحية في ذهنك. كيف نبحث عن مدن فيها هذه الذاكرة؟ وهنا يأتي الدلمة والأزمة الكبيرة من مخططين المدن. لذلك أقول دائما يجب أن يكون مخطط المدينة هو معماري حساس فنان، وليس فقط مخطط مدن مقر يقول لك عدد سكان كذا خطوط كأنه كذا مقبرة. أنا المدن الحديثة عم بدفن الناس ما عم بحييهم. هذه الصورة مش على علاقة بها. يعني تحت الكوتين الأصفر. هي بس يعني بس مجرد المقارنة بس حلوة هي بس. كيف حتكون تربيتهم؟ كيف حتكون نفسيتهم؟ هل هم يتذوقون البيئة التي يعيشون فيها؟ العمارة تنشأ في الطفل وهو طفل، يفهم العمارة، يفهم الفراغ، يفهم الحيز الترحالي، الحيز اللعوم. بس نحن مش عم نعرف، احنا بنرجع كذا جادين، نتعلم اللعب في الجامعة بس في كتب، لا مش تعلم، يجب يكون داخلك للأساس وجوده. حتى على مستوى يعني الفراغ الاخر البحري، عندما نرى هذه الجذوع بين النخيل في دبي، انظر ماذا يحصل، ميت جدا. انظر ماكس تقعد تحكي مع الصيادين سيخافون. هذه العماره، هذه مقبره تعتبر انسانيه. تعرف عندما تصمم هذه المنطقه فشكل عندما تصمم إحساس الداخل في هذه المدينة، كيف تصمم الإحساس الداخلي؟ هل نحن نصمم في مدن الإحساس؟ وهذه مشكلة في الأرمن ديزاينرز، إن كان من كان الحين بحكم هم they don't look after it. يقول لك أنا مثلا مدينة هنا مركز تجاري، مركز حكومي، هنا سكن، طب أين الإحساس فيها؟ أنت تطبيق هذه بس مجرد عبارة عن مقاربة بصرية ذهنية حوارية نسميها أخلاقية مع المادة والإنسان. فننظر لماذا فعلت أنا يعني في كمان فيها موقف حواري. هذا المشروع اسمه مدينة المعرفة الاقتصادية، أكبر مدينة تشهد عند المدينة المنورة. تعداد سكان نصف مليون نسمة، بس الآن طبعا السكان متعثرة. دعيت لي أقدم شيء من في هذه النقطة الحمراء والزرقاء. فقلت له هل هذه المدينة ممكن نغير فيها حتى أحس أن ما أعمله منسجم مع القيمة التي سأريد أن أولدها في هاتين البقعتين. فقلت له لماذا لا يتغير هذا الهاي واي بحيث أن كل مرة يصير في هذا حدث ثم الطريق هذا يعوج قليلا ثم يأتي حدث آخر هنا أصبح شيء ما يحصل. بدل أن تعمل 3 كيلومترات طريق تضع بالكيلو ونص في شيء محور تراه ثم يتحول اتجاه السياره. هذا مهبط طائرات يعني مدينه النبي صلى الله عليه وسلم يعني ثم النبي هو الانسان المتواضع. اين هذا الانسان العظيم في مدينته؟
قالوا لي انت بتحلم. فعلا انا يعني بقول غبي يعني انا مرات ما بستدعم الشيء اذا كان هذا الشيء غير متوسط. شيء اخر وضعوا ممر مشاة متغطى، انا حاولت اوجد ممر مشاة متصل. اعطيتهم هذه كهدية ولا اي مقابل. قال لا تستولي، احنا وزعنا الاراضي من خلال شركة عالمية لتخطيط المواطن. هذا المشكلة اللي نعاني فيها في العالم العربي. طبعا نضغط بس نماذج هذه مأخوذة من إصابات المدن اللي يمكن سان فرانسيسكو، شيكاغو، ونرى أزالنا حتى ملتقي في المدن الحديثة عندما أتوا الفرق يعملوا نظام لتطوير المدن. وهذه بعض أعمال اعترفنا فيها بعد، هي المدينة العضوية التي فيها لغة التخاطب وليس فقط أن تسير فيها من غير أن تتذكر. عندما نقول أن المدينة تشكل لك هنا ذاكرة تتذكر، معناته هناك في جهد أن تعرف عن النقطة هذه حتى تعود إلى تكون عارف معها هذه بعرفها. إحنا ما نعرف المدينة من مرجمها كأنها شيء مجرد شيء غير موجود. كيف أبحث المدينة أن تكون موجودة في عقلك وفي روحك وفي ذاكرتك؟ هذا اللي أبحث عنه. بس هذه كما قصة طريفة، هذا شغل عم نسويه الآن في أبو ظبي. ابحثوا في الإنترنت عن The Emirates Riviera Development. طبعاً لجنة يعني عرضاً لسه ممنوع عرض هذا العمل، هو الآن تحت التطوير. الفكرة فيه أنه أتانا صاحب العمل وهي تعتبر من أكبر الشركات زي إعمار وزي إدارة، قدموا هذا الماستر بلان. بعد ما قلت تزيد 3 متر مدينة ضخمة، وقالوا للمشاركين انتوا فكروا المجموعة دي قالوا دي صحراوية، المجموعة الثانية بتعمل بيت غابات وإلى آخره. فقلت لهم كيف تعمل مدينة صحراوية وأنا نظام هو نظام صناعي؟ لماذا أضع قصة عندما أتي إلى الصحراء أكتشف الرمال، ثم أكتشف الواحات، ثم أكتشف بيوت في الواحات، ثم أجي على الحدائق والجلائز، ثم أجي على تعب الماء مع الشاطئ، عامل زي تسلسل لقصة متوالية، وبالتالي تصبح المدينة هكذا. الغريب أن بعد ما كانت هذه الماستر بلان جاهزة ودفعوا مبالغ ضخمة غيروها. بس فعلا الأمريكي أو اللي هو كلف بعمل الماستر بلان الآن عم يطول فيها، قالوا لي أنت بتحس إنك فيري يعني بموقف حرج إنه عم تاخذ من وقت كثير. طبعا تاخذ من وقت كثير بدك تفكر. فسعدت إنه هذه المدينة أنا أثق عليها. بعد خلنا جزء صغير منها إن شاء الله في تحقيق ملاحظات يعني ملاحظات أخرى اللي هو القسم ده. هذا اللي إحنا صممناه وأخذ كمان إنسان نص جدل، إنه دائما كنا عم نحاسب أنفسنا ليش لو واحد غير مكافئ في 5 أشهر ولا خاصة يعني لا في هناك إحساس. أنا بقول فعلي يمكن نقطة يمكن تتعلق فيها شخصية. أنا أصلي من القدس، أنا عايش في الأردن بعتزم عن جنسية لبنانية، بس وطني الفعلي غير موجود. أقول وطني هو عمل، يعني أحاول أعمل من عمل وطني لي ولكم. هذا الوطن معنيه كبيرة، تتخطى المادة، تتخطى الحالة المؤقتة، في حالة فيها شجون. هذا المكان الذي أعشقه هو مكاني ومكان هذا الذي هذا لدي مكان في السعودية، لدي مكان في القاهرة، لدي مكان وطن في المغرب. وهذه نعمة يعني أنا سعيد فيها. أنا لم يعني حياتي قاسية مش سهلة، بس هذا الوطن هو الوطن الذي يتعدى المادي الذي يطمح للآخرين لو يربح أموال ضخمة من خلال صفقة ضخمة. أنا خسرت كثير في حياتي من عودة من هذا الوطن المفروض. فأجد كل سهلة واضحة أنا أبحث عن أوطان. فالحمد لله أن هذا العمل طبعاً بتفضل أني أعمل مرة محاضرة عنه، لأن هذا فيه يعني ممارسات في الكباليتي في التعامل مع الماء ومع الجوار مع الكوميتي العائلة الصغيرة ثم الكوميتي الأكبر ثم الكوميتي الأكبر يعني البديل كيف تدرج بالحجم العمران الاجتماعي. تخطينا طبعا شو كنت أحكي بنفس حالي فعنده قولولي حتى أوقف لأنه مرات بعدها. طلب مني أقدم مسابقة اسمها المدينة الثقافية القرية الثقافية في دبي والمحلة المسابقة كانت هي منطقة صحراوية وطلع على الفور دبي.
لم تطور. فحاولت أعمل حوار بين الصحراء وبين الماء. وأحدهم في المعيدة قال سبرمتري ديزاني بعشو ما تبرمتري برمتري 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 كان مش هذا فهم إيدي الإيمانية برمتري تقول عملت بشعور عاد أفكر أنه النظام لم تحول إلى نظام هندسي حتى أشكل ما يسمى الأحياء. ثم العلاقة مع الماء هي العلاقة كيف يختلط الماء مع الماء مع اليابسة. فتولد عندي دراسة حول كيف أبحث عن معلومات الصحراء تتحول إلى حدود ثم الماء. طبعا كان بس ما وجدت كل كيف أبحث عن هذا الصادق ثم يتحول إلى هنا ونحن المشروع ثم المشروع الصغير يتحول إلى منطقة صناعية. طبعا في الإمارات دائما تبحث الموضوع تشتري عليه معي فاتشة تقول لك انسى خلاص انتهى يعني. فأنا احتفظت فيه فقط في ممارسة أن أتعلم الطبيعة كما وضعت أول صورة كانت في محاضرتي كيف أبحث عن ما حكيت عنه. قالوا إنه هذه ما كانش اسمها قالوا هذه أكيد بأنها بيتر عايزمان. لا أنا عملتها من هذه الثقافة أنا لم أخذها من بيتر عايزمان. فقالوا لي إنه فعلا إحنا يعني حتى في واحد كان حد ياخذ لوحات يحط في معرض في حد جالري لا أنا خليها يعني أنا مش عاوز أخلي عملي يتحول إلى جالري كذا يعني. كثير من الناس بتفكر في زي ده. فهذا أنا خلتني يعني أتعلم والآن حتشوفوا حاجة كمان تانية حتشوفوا كثير مهمة كيف تعاملنا مع الطبيعة ونضع تدرج في ما يسمى تعمل قصة للمكان. أنا عاوز أبحث عن جينيسيتي أوف بليس هذا الأهم. ما عاوز أصنع مكان عاوز أبني مكان أبنيه عبر الزمن. ومدى علاقتك مع هذا المكان بعدة أنصار إلى قصة المدينة المثالية مش يعملها سياج عملها في مدينة البحر والقدس والعكس. لا أنا عاوز أعيشها تدرج أعلفها أعشقها أحبها وتحبني وحاولكم إزاي ماشي هو شاعري بس أنا مارستها والحمد لله إنه يعني الله كرمني أصحاب عمل في السعودية يعني فعلا كرموني إنه يدعوني لهذه الأعمال الضخمة لكن لم تكن بس هي ممتعة الواحد يعملها في فترة التجلي بعد. آتي إلى موضوع مسبير بعض كل اللي يريد أن يتكرر. أنا بحلق. لا هذا شو هذا مسبير في قصة قبل مسبير حلكم ما ساعدنا عليه. كنت مرة مسافر من الإسكندرية من عمان من القاهرة الإسكندرية بالسيارة ومريت من عشوائية على حد كتير كنت نسأل وقت حصورها قال لي ليه لا تحت صورة زي عن مصر؟ لا بالعكس ده إبداع قال لي بيتك تضحك علي؟ لا مش بضحك عليك بقول لك دي هذا جنسي راح بس من راس الله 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 إيه الله يوفقك الله يعطيك إيه أعطاني دعوة رحت على الإسكندرية عزمنا على بيته قال لي يعني أنت خيرني عايش. شوف الكلمة هذه هون عرفت كيف نحن نظلم الآخرين نظلم غمي يعني أثرت في الكلمة دي. هلكم إيش أن بعد يعني ما أدخل مصير سواء أن كنت ردي مهيئة نفسيا أدخلها وأنا عارف أن أخسر فيها هذه الروح بعد هذه الصورة طبعا الدكتور بتاع إسماعيل لما رحنا سوا بالسيارة وصلناها شوف ما أحلى يا سيدي أتعرف صار صفر أسماء يعني حتى أسيت اسمه كمان شوي معلش يعني واحد من الغرب قال لي تعال خلينا نعمل دفة أنا بشكره على ذلك رائع يعني لما تشوف في لحظة من اللحظات تجد عشوائية خد جاي منها تغير ممكن يعطيك أنت جايد لاين كيف تفكر في عمران المستقبل. بدأت أعمل سكتشات تحليلية كيف أبني بالعشوائية شيء يكون عشوائي وأهدد ذوقهم التكوين. أول شيء بدأت بالساحات نعمل قرارات يجتمع فيها السكان العشوائيات. بعد بدأت أحلل إنه هي عبارة عن نظام مبدأ عندك هيكل ثم عندك إبناء هذا الهيكل. فقلت لماذا يتحول الهيكل إلى صناعة بيكاس تشتري من السوق تشتري جزء من العمود والحاط الطوب تدور بحيث تعطيك فتحات عموديه فرنش ويندوز وتقفلها بالوان. هذه الفكره طلب مني من مكه احد النشطاء انه قدم فكره لتطوير
تكون هم جدا. بعدين بالفكرة بس الفكرة هذه لم تستمر بس أعطاني مشافة هذا إطار تعال أعطينا فكرة كيف ممكن نعمل بأقل جهد ممكن إنه نطور عشان يشتغلها ونبني واحدة ثانية. فهذا اللي عاوز أبحث عنه إنه كيف العشوائية تتحول إلى حالة فيها الإبداع الصرف الإبداع الإنساني هذا يسموه التحليل فيها في حوار اجتماعي بين السكان لا تتم فقط من خلال أنظمة محكمة أو مسبقة. فأنا هذه يعني اعتبرتها مثل وجودها وتأثيرها. طبعا حتى برنامج الناس حطوا العشوائيات كفيتشرز كظاهرة تستحق التفكير فيها هي الهيكل والإملاء والتعبئة والإغلاق للفراغ. فلما دخلت المصير لمصابت مسبيرو يعني رحت على مسبيرو رحت على هناك المديرة كان مسؤول عنها وكسول نحكي انه هي سمع المصابة زي بلغان صغير تجمع في سكان الحي نعرف مشاكلهم. لو تشوف السلام في داخل العشوائية قديش سلام فظيع امان ذاتي مو بعجل حالهم مش عارفين لها شرطة مش عارفين لها قد حمين تلاقي بوابة تغلق تفتح هم حمين حالهم حالهم. استمتعت بالفراغ العام كيف تمشي بالفراغ تدعو تعلم يجب ان نستوعبها وضعت في صوت الاضافه بهذا الحيث هل يعني معرضه لكل الافتراضات لكل الاشكالات لكل انواع الاغلاق والتعبير وهنا تجد الانسان يعيش يقول لك هذا شباك هذا بيت هذا مش من عايش انت بعماره قلت تقول لك انه اي طاقه طلب من عارف اي طاقه ساكن كيف يعني هنا ياتي التعبير الذاتي للانسان اعطي للعشوائيه تعبير من خلال ايضا نظام طورته بس طبعا ما في وقت اعرضه الان انه واحد يضيف للعشوائيه شيء من ضمن نظام احداثي محكم. كمان فكرنا بمسيره انه كيف نجمع بين الحي انا كنت اتوقع انه الحي المواطن ليش يريد اسكان نفس المكان قطع له سبايل مع ساعات هذا يسكر شكل سبايل او شريط او نسميه احنا الحي الاجتماعي العام الخاص فيه ثم اضع للاغنياء شريط اخر وبينهم شيء اخر زراعي بحيث يشتغلوا سوا بحيث انه الاغنياء بيضطروا يستعملوا يروحوا على محلات اللي فيها بتشغل مكرمه العشوائيه وبالتالي يصير هناك اختلاط بين الغني والفقير في داخل هذا الحي ثم الغني يعيش بنفس تقنيه الفقير انه الانسان healthy guy he's giving the same morphology of the lower class. بس يحس الانسان الاقل يعني شأنا اقتصاديا يحس انه هو يفتح انه هذه العمارة يتحول للغني. مش من العمارة الزوجية يقول لك انا العظيم مثل الانسان الفقير المسكين. هون بتولد العنف، هون بتولد داعش، هون بتولد العنف الجسدي. وانا برايي انه لما نعالج احنا موضوع الامن عالج موضوع الفقراء قبل ما تفكر بالمدن المحروسه. عندما تعالج كيف يعيش هذا الانسان تعطيه قيمه لفراغه اصبح هو في نعمه فاج نعمه. ما في حاجه هو ما في حاجه يروح للجيت كوميدي اللي هي جيت كوميدي العكس. هنا تاتي العشوائيه الفقيره. فقيرة بنفوسها، فقيرة ب يعني ايش اسمها؟ حتى عندنا بعمان بدات تظهر بعض كثير شيء مقرف. يعني بدنا نقول فعلي انت خايف من الفقير؟ طبعا خليه يعيش، خليه يعيش بهذا الشيء. اخذوا علي دروس فيها حتى يحس قال لي هذا بروح يسوي الحرب، هي كانت مسؤولة قال لي يا اخي انت مصري اكثر منا، انا مش مصري انا عربي زيك. لأنه أنت عم تفكر فينا، الآن إحنا عايشين في أمان شديد، بس أعطينا بس شوية تأثير بس. هذا المشروع الفائز، المشروع يبدأ بدور صغيرة لذوي الدخل المحدود، ثم بتكبر شوي شوي، تتحول إلى مكاتب، إلى مناطق، ثم تتحول إلى مكاتبين يكون في كل يعني علامة، أن يذهب ب شقق تنتهي ب يعني اشبه بافراج الحمام لان افراج الحمام جزء من حياه الريف
متأخر حتى بذكر في دمشق إيطاليا شاف المشروع في دمشق مش روما واحد عندي this كان this by Indian because they like the brick وأبدع في البريك الأحمر باختصار إنه يعني أوكي مش خراب بس أنا عارف إنه مش عارف شو هنجح أنا عارف هما يعني عاوزين أصحاب الشارع عاوزين يعطوا شيء زي دبي أبطل شيء يعني أنا غير أفهم يعني المشروع بتاع الريفيرا بتاع الإمارات ما قالوا إحنا عاوزين نعمل حاجة يعني انسى دبي أبطل عاوزين نعمل حاجة صح تحس إنه إحنا مستقبل فينا انا عاوز يعني اوجه ان احنا كنا عم نحاول نأدي او نحكي نجد الطلب طلب منا في الانتهاء والتغيير والوظائف لكن حاولنا نعمل الكل يكون متجانس متآلف متآخر وليس متنافس حتى كمان غريب انه حتى بالطرح الفات عباره عن حاول زي اوس هاوسمان دائما لا انه كل عباره عن اكتشف بتروح في ايواء احتضنه انا استمتعت في هذه المسيره قعدنا سوا حسيت انه يعني كمان واحد يسمع مثلا عرف كيف يخاطبكم بعد قصة المسابقة بلشت أقدم أفكار كيف تطور بالشعبيات العشوائيات هي تخطط ما يسمى الأعمار الحديثة اللي وضعت في المشروع الفائز ولما عندما عرضت هذا المشروع أمام في جامعة الأسئلة بتاعت بتاع فوستر قال لي واي دونت تولد ليش ما تحتاج هو اعترف لي ان هذا المشروع كان مفجر بعدين هذا هو هي القاهره لما شاف الصوره دي كان اي موديل فتوريستي يعني انت خليت عشان تنطلق الى العالميه مش تكونش بس مجرد شيء وظيفي شيء جمالي شيء شعوري شيء في حوار مع الماضي بس حوار مطور حتى قاعد افكر في قراءتي بعد الصوره التعبيريه نعمل زي روح والد الهواء كان شمال جنوبي لتعطيك هواء يعني هي تقنيه معاصره نفس الوقت تعطي الحاجه فانا دائما لما اشوف مسيره هيك بالمصر في حاجه جنوب في حاله يعني مش عاوز اربح المشروع عاوز اربح مع نفسي فكره اربح معكم تحس ان الفكره هذه تخدم المستقبل وليست الامنيه اللي تقام الان في المراه حتى أصبح البيوت للفئة شوية أقل شأن عندهم الحمام كرازه وإسمات مهم فهذه حبوا الفكرة أن نسول عن مسكيرة مش مثلا دي حاجة رائعة دي جزء من حياتهم يعني كيف نستفيد من كراز حمام كإسمات طبيعية مقابل اللي قدمه الرائع يعني كأنك عايش في مراكش أو في إيطاليا أو في أي محل ثاني يعني ما في عندك اللون والظل والحرفة هي تعطيك سنس أوف بليس أين محتوى المكان هل هو موجود أو غير موجود لا هذه الواجهة مقابل الحي دولار محل جيسون لا تحبه غلاف المشروع طبعا ممكن يتغير هي عبارة عن ممكن تتفرج في داخله ممكن يتغير عليه بس هي قدناها الى النقطة كان سريع بعدين حاولنا نقول كيف نولد طرحات تثبت سبيسز نظرات المشاة وساحات انت عايز كشف البيضة في الشاي البيضة بحيث تبين ما هذه تتغير ايش ساعدة هذا هو هذه الحياة التاريخ اللي تولد حيز تستعمل في الاسواق بيع والشراء للاعياد رمضان اعياد الميلاد فهنا تصبح هنا تأتي الذاكرة أنت تتذكر هذا الحدث هل نحن نعيش في مدن لا أنت تتذكر مكان ما أنت تقطنه أو لا أو فقط في مكان وظيف تسكن في السيارة على العمل بس بعد إيه بعد تسكن بس أنا برجع
جمع صنع أخذت وثائق المسابقة وتأتي تتيب على المتهم عمر صنع هذا الأمر يعني خسرت العمل بالمقابل الجامعة أخذته هذا كان عبارة عن يعني مبادرة من طلاب الجامعة الفكرة هي أنه كيف أفهم أنا أفسر حتى السكرين رون لوكو اللي كان درس في MIT عنده تدرس في صنع لما شاف المشروع أنا أخذت كتاب بس كتاب عبارة عن توثيق لما رأى لم يفسر ما وجده And how to fester, and also when I republish my book, I put two sketches. And I was put to have a picture, if a kitab would have a min kitab, Talib, who kitab, Tawthiri, Hafi, Yakitab, Kitab, Skindaji. When I talk about the Sakanda, as an habit of Rikun, had a just a little about in the Yash. هل نحن نعشق الآخر عندما نجمع علم التعامل هذا السؤال أعتقد لا نعشق هذا التصميم التعاب سلمي استلم بس يصنع يعني تبني علاقة مع الناس في خلال هذا العمل طبعا بعدين رجعت في بعض الوثائق أن أرى أنه ضد حوالي مفتوحة هذا ما كنت أبحث عنه هذه النظام من ناحية هذا النظام السيستيني مشروع آخر مشروع آخر بعتبره مهم المطورين في دبي أيام كان دبي يسموها الحكومي هو باكستاني عنده أرض مش تبع الحكومة بس وشريك مع رئيس الجمهورية عنده أرض ضخمة جوا كراتشي وعاوز يطورها تتحول لسيفيك سنتر وجاي بين موقع أنا اعتبرته كثير تشالنجينج جاي بمنطقة قراءة هذه كلها ستاندرد منطقة حكومية ضخمة فيها برايم بيلدينج فيها إدارات حكومية فيها فنادق فيها متاجر قال لي I want to make something unique قلت له لا اوكي ابدا اعمل شغله اربط بين كيف اربط بين هذا الحي وهذا الحي الاخر فهو طلع لي وجه شويه غريب ليش؟ لانه كل اللي بيشتغلوا في القسم ده عايشين هنا يعني بس ما تخلي الناس تشتغل المشروع خليه يلف السور كله قلت له لا عاوز اقصد المشروع قال لي يعني يو ار كيدينج ليش؟ قلت له هذا اذا قدمته بتربح جائزه الاخرين يعني اذا قدمت مشروع تحاول ان تحاكي او تخاطب الاجواء المتهالكه ديزني كراتشي تحاول بحيث انه الذي يعيش بجوارك هو اصلا يخدم الطرف الاخر فانت تولد ما بينك وبينه نوع من التقارب الطبقي فبدانا نرصد الارض وحركه الناس فيها هي ارض مهمله كان فيها بعض ورش الصناعه مشينا فيها فترة وعدنا نتأمل الناس كيف تنتقل من شغلهم أثناء الصباح أو أثناء المساء يعني كانت حلوة إنه الناس هم أعطوني ماستر بلان الناس لم أضع أجيب شركة أمريكية أو شركة بريطانية تعمل بيرد سيستم تحتك باك هاوس وهذا خليت الإنسان العادي هو يعطيني مسار وأعطي هذا المسار قيمة وأحيانا كان يقعدوا هذا الشيء أعطيك إلى قيمة تحول التابع اللي موفر تحول من سلوك الناس في الموقع. حكمت حاجة ثانية صارت معي في ورشة أعمال منها مع جامعة حلوان دبي بانا. حتى تحب الموسيقى تسمعون بس طبعا ما استمرتش حكيها بعدين. طيب الآن الفكرة إنه كيف نشوف الدراسة تحليل الموقع؟ كيف قرأنا الموقع؟ فأنا حاولت إني أول شيء أبين الفئة المنطقة والهالكة هناك الآخر هناك نفع متبادل بين هذا يعني غشة بتميلي يسموها slums area and the pine area because those people who are living in the slums they are saving the pine area
فأنا أشوف دي بتحرك الأجنة اللي بتحرك دي بقى في مناطق حتى فيها كروسينج من أول أرض لآخر منطقة في نهاية المحطة. فأنا إيماجن لا يكون الفابريك العمراني أو السوليد بوينت هو يتبع الحركة وهو زي بوكيتس للاستراحة ممرات المرور هي تشمل المنشأ يشمل الفندق يشمل المركز التجاري مكاتب وشقق. فمن خلال هذه العلاقة تولد لنا ما يسمى الاختلافات. هم كانوا عاوزين يعملوا زي الفنس لا خلوها تستمر وتاخذ جزء من فتحات الحي المتهالكة. حتى هم كمان يبدوا شوي شوي يتهدموا يعني بصير بدهم يحاولوا يحسنوا من واجهاتهم شوية. فهو لقاها فكرة يعني تستحق الواحد يفكر فيها حتى لا تولد ما يسمى الخوف من الأرض. فوافقوا يعني طبعا الشخص اللي فلت رئيس جمهورية تغير فدخلت بعتبرها كانت محاولة جدا رائعة لأن هي كانت كيف تنتقد لباكستان يعني شيء عملناها اون سبوت. فهنا أتت نسميها البرايم أو الشريانات الرئيسة والتقربات وكيف أن هذا الشريان الرئيسي الشريان الطبيعي تتداخل مع الحي العشوائي المحيط نجوه بيكون very modern very كتير معاصر في أسواق داخل المحيط هلا الكونتراتي في الموضوع لأن طب وين ده في الموقع؟ مش موجود هي كده لو كان مربعات كان شفته يعني كثير شيء مضحك لو كان في جريد سيستم كان رأسة تربطها هنا انه انا عملت بطلوب ترى هذا الموقع هي قلت الحمد لله ما عملت شيء تكامل مع المدينة لم يكن عبارة عن تأثير على نظام الأورامي في الأعمال الحديثة بين بين جريد سيستم في كل منطقة فيها عشوائية طريفة عشوائية مقبولة أنا العشوائية رح تعلمت منها فمتع شوية فيها بعد المستقبل فيها بعد الإنسان كيف أتعامل مع التقاطعات مع الصور مع الأزقة فهذا كان من رأيي من أنجح ما عملنا كانت هذه فكرة يعني ممكن ما تفكر بس أقل بوثقها كيف أفكر في الباليتي في الدول المكان وهي طبعا كانت من هذه المكان كانت من مشكلة هناك الشمس إن في مكان هناك في طيور كثير مليانة الفراش فعملنا زي حنا شبكة ما تدخلوا اليوم. نيجي للموضوع اللي انا بعتبره يمكن هو الموضوع اللي الاخر عملها منذ قبل ثلاث سنوات تقريبا هو تطوير منطقة دريا. منطقة دريا معها منطقة في حي البوجيري اللي كان في محمد ابو غانم الشيخ ثم مقابلة في طريف اللي عاش في السعودية. هناك نشأت كل عائلة في تطور هي أكبر قرية تحت إطراف العالم وتحولت إلى متحف حي. تطلب مني أن نصمم الحي اللي نشأت فيه محمد أبو غانم. هو تهالك كانوا الدين كيف يعيد إحياءه؟ كان عاوزين يعملوا زي مركز ثقافي مكتبة وأبحاث حول المسجد بني في السبعينات. عندما نرى هذا السكتش المركز كان عباره عن مركز اصلاح الطوارئ مقابل الحي الطيني هو يعتبر حي اصبح الان هو البرايم لوكيشن في السعوديه فكل ما عملته ان الحي هذا فعلا هو مركزه الان وتحولت الى سطح مدينه. العجيب انه بعد انتهى المشروع الاف المصابين بيجوا يوم الجمعه حتى يقعدوا يتاملوا على الساحة المائية اللي يشوفوا أمامه القرية الثانية في برامج بالليل هلا هذه صارت هي المنطقة الجاذبة في الرياض وأساسها نشأ مشروع ضخم اسمه بوابة الدرعية وهذا هو المشروع زي مدينة اليوم. فالفكرة وضعناها في المشروع طبعا مشروع لسه ما لم ينتهي لكن حلو فيه لو أجبت ترشحنا أنه صدف أنه كذا وزارة كانت حابة تاخذ مشروع ليها. فاجت وزارة الثقافة، فأنا عاوز حتى يكون مقر لوزارة الثقافة، غيرنا المشروع كله من الداخل. فجميل تلاقي وزير الثقافة أمير قاعد في
وزارة عم تستعمل لأن الاستجمام عادة لما تكون في وزارة محرص تفتيش لا أنت عم تطلع فوق قاعد يعني أنا أعتبرتها هيك يقين كبير وإن شاء الله ما لك سقف عليها وغير قلت له لا أنا حاب سقفي يستعملوا الناس لما تخش مزرعة فالفكرة فيه إنه هذا عبارة عن ساحة طولها 200 متر تطلع تمشي والناس قاعدين يصوروا والناس يصوروا صراحة هي مثل لو بين الأطفال هي جاد إنه عاوزين نروح على الساحل ما يلعبوا. فبسبب 100,000 زوار صاحبين مشاكل أطفالهم عملوا الآن مدينة ضخمة اسمها بوابة الدرعين. بوابة الدرعين ملاصقة لهذا المشروع بس مش حطوا يعني مشروع ضخم بس حطوا بس كعنوان بالنسبة للأطفال نقصوا من هذا المشروع. هاي جوار، الجوار هذه عبارة عن قصة كيف أعطي المكان قصة. هي كلها وديان في المنطقة، وقت ما جاء داخل الوادي بشكل ما في المنطقة صفحة وديان أسفل، بعدين تكلمت نظام الشعاب في الموقع في وادي حميدة. ما عملت مدينة البلدات زي ما سلم بعض اسمها فعلا سلم بعض مشتغلين نظام مرات كان عايش في سان فرانسيسكو غير. هي منطقة فيها مش قداسة بس فيها روح حميدة رهيبة هي الطبيعة. الطبيعة تعطي مجال أفكر كيف أشكل الفراغ الحي المزروع والفراغ المسكون. فقلت لاصحاب الفراغ انه ابدوا اول شيء في مرحله حددوا مسارات المدينه عشان يزرعوها. تصبح هي البارك للرياض، بصير الناس يروحوا يوم الجمعه مع اولادهم، بعدين يعني تعمل مشروع جنب شوي شوي. مش تعمل اياها تحولوها بصور ضخم تحط دعايات مدير مستقبل، بعدين بعد خلاص تفتح لا. خليها تاخذ 7 سنوات. بس خلي الناس اول شيء تزرع كزراعة. بحيث الناس يروحوا على المكان اللي يبغوه صافي ذاكرة ومن هنا تبدأ إنشاء المدينة تبعتك ستيب باي ستيب. هذا كلام فاضي. في الآخر طولت من المشروع لأسباب يعني ليش أذكر الآن عرفت إنه بشكل إيجابي عم تعمل نفس الناحية. أنا بحب الشركاء معهم أخذوا الزراعة كأساس في التطوير وقالوا إنه لأول مرة هالشكل من غير ما طلب منهم يستعملوا النظام الجراجوال جروث من خلال أنصاف المدينة تستعمل أول شيء مدينة سوفت سيتي هي الزراعة بحيث الناس يوم جمعة يقعدوا في المدينة هاي يعني بيكنيك السكان وصل على 8 مليون ما في منهم حدائق يعني يروحوا كلهم مع بعضهم على الحديقة الضخمة هذه مقابل مشروع اللي بنته بعدين شوي بتبدا الحياة تتكون شوي صار في هناك خطاب بين السائق وما يجي فهذا سكتش بيقول لك انه شيء هذا المسار هاي الحين احياء المكان ثم تبتدي الاغراض اللي ينتج حولها فهذه كانت المدينه طبعا احنا كنا شركاء مع شركاء اجنبيين وبعدين اخر جاء ما خدوش كافي رفضوا ثم اتفقوا مره اخرى واحنا تبعونا فاخذوا افكار من خطوه بس شيء سيء بعد قدمنا هذه كانت فكره الشعار كيف شعارها تستمر مع شعار السكر وتولد مجال المياه للحوادث السكر هي طاقة نظام حي المدينة تكون على سكان نص مليون بس هذه أول مدينة تنشأ في نظام لمكان اسمه وادي حليفة من أعجاز الأخام حلو الواحد يحترم هذا الوادي ويعزه ما يحوله إلا إلى مصنع لمصفاة البترول أو مصانع تكييف البترول من الواقع طبعا هي بعض تفاصيل المشروع اللي انا ذكرته سابقا هي شوف اختفى هي من اي الخليه التراثيه القديمه اللي تعتبر اكثر خليه التراث العالمي وهي مقابلها حتى الطرف اللي بتشوفها ما بينها كمان قريه المستقبل يعني في حوار بينك وبينها في ناس بروح هناك حتى صور المشروع البيئي يعني كمان كل اللي صار في دولتي تخاطبوا بين حتى زوار الموقع انه بيصوروا منهم من هنا بياخذ صور للموقع بعد هنا بياخذ صور للموقع لانه حبوا انه في امامهم سطح حي والمدينه موجوده. بعد طبعا هي يعني مشروع يعني خلوا جماعه الاخوان بالذات بس خلي الوجهه الاولى وزاره وجوده كيف علاقه الناس مع الوزاره يعني هذه مع سطح الوزاره. نأتي إلى مشروع آخر إن تطوط عليكم هو مشروع تطوير وادي الغفران هذا مشروع مهم جدا دول الملك في المغرب طوله
مشيت مثل نطور تطوير لوادي ضخم بين سينا والرباط. هاي كانت من امتع الاعمال اللي عملناها انه كيف نعمل قصه لهذا الوادي. نفهم الساحل الحي ثم المجرى التجاري ثم المكان الاجتماعي ثم المكان التعليمي ثم المكان الزراعي ثم المكان التعليمي. تطورنا في عملنا ماتريكس نصف فيها طبائع المكان ثم تولد بالمنظومه الغربيه ثم نحاول ان نكتشف هل الموقع يتحمل كل هذه المصروفات. بس انا بعطيكم فكره عن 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 لازم تروحوا المغرب، المغرب فيها رباط ومراكش اوصال بالدار فيها مدن خياليه في مكونات هذه الرباط. أنا بوجهك بس يعني طباع المكان. هذه سنة هذا الطرع المائية ويتيجة من جبال أقصى على القطع الأقصى إلى سلوك الناس على الساحل. هذه أيام التصوير سلايدز مش بيشتغل يعني فرصة كل واحد يتكلم عن واحد مسألة. أحاول أبحث عن صور تكون فعلا تعبر، لأنه كمان التصوير هو عبارة عن قراءة تكوينية للحالة اللي تقف أمامها. هنا عاد ندخل أكثر من هنا في مديان في المدينة الطرف ومن بعد تأتي بعض العشوائيات بعد الحين. فهو وادي قصة طويلة يعني ولا 10 كيلومتر ايش كل مرة حالة. هم عاوزين نظروا لهذا. مش عاوز أطول عليكم أنا شكرا. طبعا هي مصروفة لأن وضعنا أنماط المكان الساحلي ثم ماذا تكون من أمراض ونختبر هذه المصروفة فيما نختبر على ساحل الأعمال كيف نتوسع اتجاه السد أو على الأطراف وكيف نتفادى ما يسمى المحور الذي قدم من قبل ما سبق طويل يعني طوله مش عارف يعني نحاول نعمل قصه لكل مره تغير ظل الشمس ونور بعد فانشانا هذا المدخل غابه الوادي ثم تبتدي القصه تستمر الى تسعين ايام السنه فوجدنا ما يسمى باب المدينه الصيادين والسفن الصغيره فيها زقاق للمطاعم بعد ثم وجدنا ما يسمى الميدان الساحات في ساحه بحريه وساحه صلبه يعني عملنا بنحاول نعمل قصص من مكان كل مكان له قيمه مش بس مجرد هذه ووتر كلام هيك سريع على اساس تعطي للملك صوره وحب الصوره انا عاوز العلاقه بين حولناها لضغم ما هي تتفرع منها المزارع. هو حاب الفكره انه مش قناه طويله طول الوقت، لا بتبدا البرنامج المزارع اخذت فيها مختلفه، مش كالفار في المزارع مش عارف فيها شويه اوكانيك فوق مش عباره عن نظام قطعي وضعي هندسي. ناخذ الان هذا المشروع مكه تطوير جبل عمر. هذا على فكره هذه كانت مسابقه عالميه دعونا ليها. طبعا بشرح المسابقه احد المحامين قال لي راسم عاد تحط نمطك في المكتب. كل كلمه خلت المشروع يفشل. قال لي يعني انت يعني كانك تحط بدران ستايل في مكتب. فليه؟ لان حاولت انا اول شيء بحياتي حاولت ابحث عن الحياه الصغيره. حاولت اني من تركيا كل حي له خصيته مشينا فيها بعدين حاولنا نقول كيف نربط حي بعض البعض بطرق للسيارات والمشاة تكون طريق السيارات هو طريق المشاة بحيث ما يتحول الى قطاعات وتمشي مع الطرق
19 سألكم انه كيف الفكره فيها انه عندنا احنا نظام محوري في الفنادق وتجمع انها الكعبه معهم كمدينه مع شبكه الدين بحيث انه الواحد يكون يصل لكن شو قصدك اني اسمع غير تجمع الكعبه كان وجدنا جبل مكه مره ثانيه جبل جبل الله اللون السكني معدته بيض واحد قال لي انت فنان سالت مدينه معك سؤال ارسلت طابع لا مش طابع يعني بحاول اني اخفف من تاثير الكتل الضخمه فالكتل السكنيه دي بتختفي لانه جبل مكه فيها النظام الجرانيتي وفيها البيوت البيضاء الحلوه بس للاسف هذا لم يفهم هي البيوت البيضاء وهذا النظام اللي يكون نظام هذه البيوت القديمه لمكه وهذا النظام اللي انا طرحته في المشروع هذه مكه قديمه وهذه هي فكره فيها انه اوجد فيها كتل بيضاء وهذا نظام الفنادق عباره عن ستبس بس لما تشوفها بتختفي تشوف بس الكتل البيضاء أنا فكرة هنا يعني كيف استمتعت زي صار في صناعة ثانية لكن تروح شوف دلوقتي ايش صار فيها أفراج ضخمة وبدعوا مكاتب وغيرت أسماء ثانية من مجالات تكون طابع سيادي أنا كنت عاوز أعمل بيئة أعترف بهذه البيئة وأضعها في إطار تستمر للمستقبل ما تكونش بس بيئة الوضع هي الفنادق هي ماشية مع المكتب هي البيوت الصغيرة بتطلع منها في شخص مع أبراج تحاكي موازي الأبراج وجميع الأبراج تعطي عنوان أفهم المكان تعرف عليه الوقت بس مجرد صغار موازي فهذه اللوحة تسكوليفايني كمتصادر لكن لم ينشر كتابي كين أجان كان يخدم هذه كرفرنس أو دي أنا سأل أو كاش هذه غريبة يعني كان يخدم كوت من كتابي من هذه بسرعة هل فهم هذه الثقافة كان يحط هذه الصور وبالتالي كان يدخل في الأطراف في النهاية بقول إنه إحنا نسكن في تاريخنا من بيوتنا كانت عبارة مدن صغيرة يعني بيت العربي هو مدينة دائما كتب الفراغ فلماذا لا تكون المدينة هي بيت الجميع؟ هذا الوقت بعدها وأقول دائما قدام أسأل من حوالي لو كان يشرب زخارف قلت له شو العلاقة بين الخطوط هذه والفراغ؟ يقول هي قصة التوازن بين الكتل والفراغ وهذه